أشو ماركفوني ماتي وان خيا يرو منتنا إدو بوري فما هندي فما كامباني خينيا خيستي خنين أرجمو جافا بيزنس خينيا جل أمنو أم صوتا أفور تجمعون تامني تخنتورن هندي سن بوري سن كامباني خينيا دتي إجاد أم صوتا أفرن سن كيسا تكفرتي خن أرجمو ملكيني خوروتن آمناني تيجولا وروتن جل أبو إساني آمنن تماني حجتن كم صدماول أسيتي أركمودان هندي فما وجا صدمي في صدفة خبجودن دهاني تخنجرن لما فرتي ملكيني خوروتن قب آوانيتي إجاوان تكررت حجتشو لافيوني فيهم قب أوينه نتينيتشو نمني تاون تركنفتو نمني هنتر كنفني سينجودتو يتشولا خنافو وانت أمنف قب أو ماج إماك أبانه صدفة إرتي ملكيني خوروتن أبسك أباني في اتفوفين سك أبانيتي دامسي أفرفارتي نفتامني مو ملكيني خوروتن أرسا خفلولا في قب إيسانيك بيزنس خنا خيستي رامسوت أفران خرفودنن هجيوان بؤورا أفران الرتي نموت كاريمتشو نموت أفيرتشو إبسا تاسسو لافي هردفي تاسسو رتي قوفت إيه فنن سفسان أبجو خينيا ملكيفتشو لادن دينيا خنافو يرون هنداهو وان أمنيف أرساها خفلو كمباني بل الدنيا ليستيه في صدركاتين أوليتي ولين حجتشاتين جرا خنافو كمباني خنا خيستي والهبنا دان حجتشو لانمو انجي فنا دا في ملكين الرتي ولا أركنو يسنين جتشولان بربادا رامسا خان هجتيه خدا بريتي آنو إدوتا نمو باي أنيج إمني هجتشو لان كولين أركمنو أمن تابوتو لان كبا ندن دينيا ندن دهما هاد إيه فنو والهادق فنو هاجبانو خرفو لدورتي أبجو خينيا فركو الكبتشو لان تركم فنو سنين جتشولان بربادا ناف جبادا ناف جرادا هرابولا